السلام علیکم ناظرین، سوجھل سویر پروگرام دے نال میں حاضر ہاں جناب کائنات ملک۔ کیا حال ہن؟ ٹھیک ہو؟ خیر خیریت ہے؟ امید ہے تساں بالکل ٹھیک ٹھاک تے خیر خیریت نال ہوسو تے اللہ پاک تہاکوں اپݨی امان وچ رکھے۔ جی ہاں ناظرین، اڄ کل ملک دے حالات تہاݙے سامݨے ہن، الیکشن دا دور دورہ ہے، 25 جولائی کوں الیکشن ہن اور میں امید رکھساں کہ کوئی وی جتے، لیکن عوام جیڑھی ہے ہک دفعہ ٻاہروں نکلے، ووٹ دا حق استعمال کرے تے ووٹ انہاں لوگاں کوں ݙیوے جیڑھا پاکستان دا خیر خواہ ہووے، جیڑھا عوام دا خیر خواہ ہووے، جیڑھا پاکستان دی ترقی چاہندا ہووے، جیڑھا کہ عوام دی ترقی چاہندا ہووے، صرف اپݨی ترقی، ذاتی ترقی نہ چاہندا ہووے۔ جݙݨ دا پاکستان بݨے تے پاکستان کوں بݨاوݨ دا والے تے بݨا تے اپݨے قربانیاں ݙے تے چلے ڳئے ہن۔ اور انہاں نے ساکوں اے ساݙا ملک جیڑھا پاکستان ہے، ساݙا گھر ہے جیڑھا، ساݙا ٻہوں پیارا گھر ہے پاکستان، جیڑھا ساکوں ٻہوں قربانی دے بعد، ساݙے بزرگیں دے قربانی دے بعد ساکوں ملے۔ انہاں نے ساݙے حوالے کیتے کہ جناب اساں جیڑھا نا اپݨے ہی گھر دی حفاظت کریسوں، ہینکوں خوشحال بݨیسوں، ہینکوں امن دا گہوارہ بݨیسوں، ہینکوں ترقی ہی گھر اچ ہوسی۔ اتھوں دے جیڑھی گھر دے افراد ہن، جیڑھی عوام سݙیندی ہے، پاکستانی عوام سݙیندی ہے، اے آپس اچ رل مل ٻہہ تے جیڑھا نا ہک خوبصورت گھر دی جیڑھی نا تشکیل ݙیسن۔ لیکن افسوس اے ہے کہ ساݙے او بزرگ جیڑھے ٹر ڳئن، جیڑھے قربانیاں ݙے ڳئن، او بھیݨیں، او بھرا، او ٻال، او ساݙیاں میریں، او ساݙیاں بیٹیاں، او ساݙیاں دھیریں تے قائد اعظم محمد علی جناح۔ اساں انہاں دے روحیں دے اڳوں اساں شرمندہ ہیسے، اساں انہاں لوگاں دے اڳوں شرمندہ ہے کہ اساں انہاں دے خوابیں دی تعبیر کوں، اساں انہاں دے جیڑھے نا قربانیاں کوں جیڑھا نا اساں ضائع کر ݙتے۔ لیکن آہدن کہ بندہ ٹھوکر کھاندے تاں ولا سنبھلدے۔ تے اللہ کرے کہ اساں ایویں ہی جیڑھا نا ہݨ جیڑھی ہݨ ٹھوکر کھادی اسی، اوندے بعد اساں سنبھل ڳئے ہوں۔ ہݨ اساں اپݨے جیڑھے قائدین ہن، جیڑھے ساݙے سیاسی لیڈر ہن، اساں ݙیکھوں کہ اگر جتھاں جتھاں نظر دوڑاؤں تے یقین کرو دل بڑا ݙکھدے، بڑا مطلب خون دے ہنجوں دل آہدے روواں کہ کہیں وی بندے نے، کہیں وی سیاستدان نے، کہیں وی سیاسی لیڈر نے جیڑھا نا انہیں عوام دی، پاکستان دی بالکل خیر خواہی نہیں کیتی۔ انہیں صرف اپݨی خیر خواہی کیتی، اپݨی اولاد دی خیر کیتی ہے تے آوݨ والی اولاد دے نسلاں در نسلاں دی خیر خواہی کیتی ہے۔ ہوندی وجہ اے ہے کہ ساݙے اندر جیڑھی نا، ساݙے اندر شعور کائنی شاید۔ ساݙے اندر او سارے، اساں اپݨے ووٹ دا جیڑھا حق ہے، جیڑھا ووٹ ہے، ذرا او قیمتی ہے۔ اے کروڑاں ارباں روپے وی اگر کوئی ساکوں ݙیوے چا نا، ہوں کنوں ودھ کے قیمتی ہے۔ اساں اپݨے ووٹ دی کݙاہیں جیڑھی ہے نا عزت ہی نہیں کیتی، اساں اپݨے ووٹ کوں اہمیت ہی نہیں ݙتی۔ اساں سمجھدے سے کہ شاید اے ووٹ جیڑھا ہک پرچی ہے، اساں اینکوں ٹھپا لاوݨے تے اونکوں جیڑھا نا اونکوں ونڄ تے بکسے سٹ ݙیوݨے تے اساں اپݨے فرض کنوں جیڑھا نا سبکدوش تھی ویسوں۔ تے اے غلط ہے۔ اے ووٹ جیڑھا ہے او ساݙا ٻہوں قیمتی ووٹ ہے۔ اے ارباں کھرباں روپے وی تاں کنوں وی زیادہ قیمتی ووٹ ہے۔ ساݙے ہی ہینے ووٹیں دے نال اے لوگ جیڑھے سیاستدان اے اپݨے ایوانیں چ ویندن اور اتھاں ٻہہ تے اے ول من پسند جیڑھے نا اپݨے ذاتی مفادات دے جیڑھے ذاتی مفادات چاہندن تے صرف اپݨے ذاتی، نہ صرف اپݨے گھر واسطے بلکہ اپݨے اولاد واسطے، اپݨے رشتہ داریں کوں فائدہ ݙیندن، نہ کہ عوام کوں۔ لہذا ہیں دفعہ عوام کوں اپیل ہے کہ بھرپور شرکت کرو۔ الیکشن 2018 25 جولائی کوں جیڑھا تھیندا پئے اور ہوندے وچ تہاݙی 100% جیڑھی ہے نا شرکت لازمی ہے، لیکن اے سوچ سمجھ تے جیڑھے پولنگ بوتھ تے ویسو تے اللہ وی ہوسی تے صرف تہاݙا ضمیر ہوسی، ٻیا کوئی نہ ہوسی۔ پولنگ بوتھ دے اندر صرف تساݙی ذات ہوسی تے اللہ دی ذات ہوسی تے ہک تہاݙا ضمیر ہوسی۔ تساں سوچ سمجھ تے اپݨے لیڈر کوں ووٹ ݙیسو۔ آزمائے ہوئے کوں ول ول نہ آزماؤ۔ آزمائے ہوئے کوں میں ایہو کجھ آکھساں کہ ول ول نہ آزماؤ، نویں لوگیں کوں گھن آؤ، نویں جماعت کوں گھن آؤ، انہاں لوگیں کوں گھن آؤ، انہاں کوں موقع ݙیو کہ او ݙیکھو تہاݙے واسطے کیا کریندن، پاکستان دے واسطے کیا کریندن، پاکستان دی غربت مٹیندن، نوجوانیں کوں روزگار ݙیندن، صحت دیاں سہولتاں تہاکوں ݙیندن، تہاݙے سڑکیں دے مسائل ہن، تہاݙی تعلیم دے مسائل ہن، ٹھیک ہے نا، بے تحاشا سارے مسائل ہن، انہیں دا حل کیویں کریندن؟ اساں ٹیکس ݙیندوں، اساں کوئی مفت اچ جیڑھا نا، اساں نہیں فائدے چیندے، بلکہ اساں ہک ہک روپے دا، ہک ہک پیسے دا، ہک ہک ہزار روپے دے جیڑھے نا اساں ٹیکس ادا کریندوں گورنمنٹ کوں۔ لیکن ساݙے ٹیکس جیڑھے کتھاں ویندے پئن، ساکوں کجھ سمجھ نہیں آندی۔ ساݙا موبائل the tax کتھاں ویندا پئے؟ ساݙی پنسل جو ہے نا، ہی پنسل تے وی اساں ٹیکس ݙیندوں، او کݙے ویندا پئے؟ ٹھیک ہے، اساں کھاوݨ پیوݨ دے گھریلو اشیاء تے ٹیکس ݙیندوں، اساں شیمپو، صابݨ، ماچس دی ڈبی، چھوٹی چھوٹی چیزاں، سوئی گھر دی جیڑھی کپڑے سیوݨ دی سوئی ہے، ہوندے وچ وی اساں ٹیکس ݙیندوں، لیکن ساکوں کائے نہیں پتہ کہ ساݙا ٹیکس کتھاں ویندا پئے۔ لہذا میں امید کریساں ناظرین تساݙے کنوں کہ اپݨے ٹیکس کوں جیڑھا نا دے جواب دہ وی کرو کہ کیا ساݙا ٹیکس کتھاں ویندا پئے اور اے کیڑھی مد اچ خرچ تھیندا پئے۔ ساݙی فلاح واسطے تاں کائے نہیں خرچ تھیندا پیا نا، اساݙے مسائل تاں اونویں دے اونویں ہن۔ اساں ٹیکس ݙیندے کھڑوں، اساں بھی پریشان ہوں، ساݙے مسائل اوویں ہن، ساݙے روزگار دے مسائل اوویں ہن، ساݙی ایجوکیشن دے مسائل اوویں ہن، ساݙی سوشل سیکورٹی دے مسائل اوویں ہن، اور ساݙی جیڑھی ہے نا ہیلتھ دے مسائل اوویں ہن، لیکن اساں ولا وی اساں ٹیکس بھریندے کھڑوں۔ آئے روز پٹرول تے ݙیکھو کہ ہر ݙوجھے تریجھے مہینے جناب پٹرول دی قیمت ودھدی پئی ہے۔ کیا ہے اے؟ آئے روز تساں ݙیکھو کہ بجلی دی قیمت ودھدی پئی ہے، بے تحاشا اوندے بجلی دے بل اچ ٹیکس آ ڳئے۔ ساکوں کجھ سمجھ نہیں آندی، کیونکہ اساں ݙیوݨ والے بݨے ٻیٹھوں نا، اساں ݙیسوں تے او گھنسن۔ جیڑھے اساں پچھسوں، اساں اپݨے ہک ہک حق حلال دی کمائی دا پیسہ جیڑھا ہے، اوندا حساب منگسوں تے ولا تاں کجھ تھیسی ناظرین، ورنہ جیڑھے نا اساں ایویں ݙیندے رہ ویسوں تے او گھندے رہ ویسن تے حالات ساݙے جیڑھے نا جوں دے توں رہ ویسن۔ ات واسطے میں اپیل کریساں، میں تمام پاکستانیاں کولوں، اپݨے سرائیکی وسیب دے لوکیں کولوں کہ جناب ہݨ بس کرو، نیندر کولوں جیڑھا نا جاڳو، ہݨ اکھ کھولو، ہݨ ویلھا آ ڳئے جیڑھا اپݨی تقدیر بدلݨ دا، اپݨی تقدیر نہ صرف بدلݨ دا بلکہ پاکستان کوں خوشحالی تے ترقی دی طرف گامزن کرݨ دا، تاکہ الحمدللہ، الحمدللہ اساں تا قیامت پاکستان قائم راہسی، قائم و دائم راہسی، اور اساں ایویں ہی انشاءاللہ اپݨا سر چا تے پوری دنیا دے وچ جیڑھا نا سرخرو راہسوں اور ہک زندہ قوم، پائندہ قوم دے حوالے نال جیڑھا نا پہچاݨ ویسوں۔ لیکن اوندے واسطے کوئی اتوں فرشتے کائنا آسن، کوئی ٻی مخلوق کائنا آسی، اساں تساں مل تے جیڑھا نا اے سارا کجھ کرݨے۔ اساں تساں مل تے ہی اپݨی محنت نال، اپݨے سچے جذبے دے نال، ایمانداری دے نال جیڑھا نا کرپشن دا جیڑھا نا خاتمہ کرݨے، اپݨی سوچ کوں تبدیل کرݨے، ترقی دی طرف سوچ کرݨی ہے، مثبت سوچ رکھݨی ہے، منفی سوچیں کوں جیڑھا نا ہک پاسے رکھݨے، پاکستان دے دشمنیں کوں پہچاݨے کہ کون کون پاکستان دے دشمن ہن، ساݙے اپݨے اندر کیڑھے کیڑھے دشمن ہن، ساݙے اپݨے اندر کیڑھے کیڑھے خامیاں ہن، اساں اوکوں کیویں دور کر سڳدوں، کیویں اساں پاکستان واسطے، اپݨی عوام واسطے، اپݨی ٻالیں واسطے، اپݨے گھر دے واسطے جیڑھا نا اساں کیویں فائدہ ݙے سڳدوں، فائدہ چا سڳدوں۔ ولا اوہا ڳالھ کریساں کہ جولائی، 25 جولائی نزدیک آوݨ والی ہے اور تساں سوچ سمجھ تے جیڑھا نا اپݨے ووٹ دا فیصلہ کریسو کہ تساں ووٹ کیکوں ݙیندے پیو۔ تساں ووٹ جیڑھا نا ضمیر دے مطابق خدا کوں گواہ حاضر ناظر کر تے جیڑھا نا ایمانداری نال اپݨا ووٹ ݙیوݨے، کہیں شخصیت دے پچھوں نہ لڳو۔ اللہ دا نام منو، بت پرستی ہے۔ تساں ہک بندے دے پچھوں لڳ ویندو، او چور ہے، او ڈاکو ہے، او مطلب ٻہوں وݙا جیڑھا نا کرپشن دا بادشاہ ہے، لیکن تساں اوندے جھنڈے چائی ودو، زندہ باد، زندہ باد۔ بھئی کیا ہے؟ او ڈاکو، او چور سیاستدان دے بھیس دے وچ جیڑھا نا تہاݙے درمیان موجود ہے، اور اتنا اوں تہاکوں مطلب اوندی سوچیں کوں اتنا مفلوج کر ݙتے کہ تساں نہ اپݨی سوچ سوچیندے پیو، نہ اپݨے ٻالیں دی سوچ سوچیندے پیو، نہ اپݨے پاکستان دی سوچ سوچیندے پیو۔ چھوڑ ݙیو شخصیت کوں، چھوڑ ݙیو ہر شے کوں، صرف نظریات رکھو کہ تہاݙی ڈیمانڈ کیا ہے، تہاݙی سہولتاں کیا ہن، تہاݙے مسائل کیا ہن اور اوندا حل کیا ہے۔ اوندا حل ایہو ہے کہ ساݙی سوچ جیڑھی ہے پازیٹیو ہوݨی چاہیدی ہے، ساݙی سوچ ساݙے واسطے ہوݨی چاہیدی ہے، ساݙے پاکستان واسطے ہوݨی چاہیدی ہے، ساݙی عوام واسطے ہوݨا چاہیدی ہے، نہ کہ کہیں شخصیت واسطے، نہ کہیں وݙیرے جاگیردار واسطے ہوݨی چاہیدی ہے، بلکہ اساں غریب عوام، جیڑھی 70% غریب عوام پاکستان دی، اوندی سوچ ہوݨی چاہیدی ہے کہ میں اپݨے آپ کوں کیویں مضبوط کر سڳداں، کیویں میں خوشحال تھی سڳداں، کیویں میں روزگار جیڑھا نا گھن سڳداں، میں باعزت طریقے نال زندگی کیویں گزار سڳداں، امن، محبت، اخوت، بھائی چارہ کیویں قائم کر سڳداں۔ تاں اوندا صرف صرف ہکو حل ہے کہ تہاݙے اپݨے ضمیر تے تہاݙا جیڑھا نا ووٹ اور اللہ دی ذات، اے تساں فیصلہ کرݨے۔ ناظرین، اے فیصلہ میں تہاݙے تے چھڑیندی پیاں۔ امید رکھدی ہاں کہ انشاءاللہ تساں جیڑھا نا اپݨے ضمیر دے مطابق صحیح فیصلہ کریسو اور صحیح بندے کوں، صحیح جماعت کوں ووٹ ݙیسو اور پاکستان دی جیڑھی کہ خیر خواہ ہووے، جیڑھا تہاݙا خیر خواہ ہووے، جیڑھا پاکستان کوں ترقی ݙیندا ہووے، پاکستان دی جیڑھی ہے نا خوشحالی، امن واسطے جیڑھا نا اتھاں کم کریندا ہووے، عوام دی خوشحالی، عوام واسطے کم کریندا ہووے، پیور اسلامی اقدار کوں گھن تے آندا پیا ہووے، اساں اوندے نال ہیسے۔ اساں چاہسوں کہ ساݙا پاکستان، کیونکہ لا الہ الا اللہ محمد رسول اللہ دے نعرے نال بݨایا ڳیا، اوندے وچ ٻئے وی قوماں موجود ہن، سکھ ہن، ہندو ہن، او وی ساݙے واسطے قابل احترام ہن۔ اساں چاہسوں کہ ساکوں اوہو پاکستان جیڑھے ہیں نعرے دے نال اساں جیڑھا نا گھدا ہاسے، اوں دے مطابق ساݙا جیڑھا نا اتھاں قانون دی بالادستی ہووے، اتھاں ہر بندہ جیڑھا نا اپݨے حقوق واسطے جیڑھا نا فائٹ نہ کرے، بلکہ اپݨے حقوق کوں جیڑھا نا اونکوں ریاست جیڑھا نا اوندے حقوق ݙیوے اور اتھاں جیڑھا نا ہر کوئی جیڑھا نا امن تے سکون تے خوشحال دی زندگی گزارے۔ ایندے نال ہی ناظرین، میں اجازت چاہساں، انشاءاللہ نویں پروگرام دے نال، نویں ٹاپک دے نال ول حاضر تھیسوں۔ ہوں ویلے تک سوجھل سویر پروگرام دے نال جیڑھا نا کائنات ملک کوں ݙیسو اجازت۔ اللہ حافظ۔